ہوسی، جنت اچ جیڑھے ویلے بندہ داخل تھیسی، شان و شوکت اتنی ہوسی، لا یبقی اہل دار ولا اہل غرفۃ الا قالوا مرحبا مرحبا۔ او جنت اچ جیڑھے جیڑھے بندے اپݨے محلات دے اتے جلوہ فرما ہوسن، اپݨے اپݨے کرسی دے اتے، اپݨے اپݨے تخت دے اتے جلوہ فرما ہوسن، صدیق ہوسن، صدیقین ہوسن، شہداء ہوسن، صالحین ہوسن، سارے جنت اچ اپݨے اپݨے محلات دے اتے جلوہ فرما ہوسن۔ تے جیڑھے جنت اچ اے ہستی داخل ہوسی نا، تے کوئی وی جنتی محل والا تے جنتی کمرے والا تے جنتی تخت والا کوئی بندہ ایہو جیہا نہ ہوسی جیڑھا اے نہ آکھسی، مرحبا، مرحبا، مرحبا۔ سبحان اللہ۔ جنت اچ آوݨ والے بندے کوں آکھسن، مرحبا، تیکوں خوش آمدید، تیکوں خوش آمدید، الینا، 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 آ توں میݙے کولوں ٻہہ۔ ایݙو والا جنتی تخت والا آکھسی، آ توں میݙے کٹھے ٻہہ۔ ایݙو والا جنتی جوان آکھسی، آ میݙے کٹھے ٻہہ۔ جنت اچ داخل تھیوݨ والے بندے کوں مرحبا، welcome وی سارے پئے کریندے ہوسن۔ تے ہر بندے دی خواہش ہوسی کہ ایہو آوݨ والا میݙے نال ٻہہ کے میݙے نال حال حوال کرے ہا۔ تے ٻیٹھے ہن، صحابہ کرام دی مجلس ہئی، سئیں صدیق سامݨے جلوہ فرما ہن، عرض کیتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او کون جوان ہے کہ ہر جنتی خواہش کریسی کہ میݙے نال اے بندہ ٻہے، ہر بندہ جنتی welcome کریسی اوں شخصیت کوں، او ہے کون؟ میرے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا، وہو انت یا ابی بکر۔ فرمایا، ابو بکر، جنت اچ ہستی جیڑھی داخل تھیسی، سارے جیڑھا استقبال کریسن اور ہر بندے دی خواہش ہوسی کہ میݙے کٹھے آ ٻہوے، او ٻیا کوئی کائنی، میرا یار ابو بکر، او توں ہی تاں ہے۔ کیا بات ہے، کیا بات ہے سئیں۔ او توں ہی تاں ہے۔ سبحان اللہ۔ پر پریشانی کیڑھی ڳالھ دی ہے؟ صدیق دے ناں توں جیڑھے پریشان تھیندے او تاں ٻیٹھے رہوے، باقی تاں سبحان اللہ آکھو نا جی۔ سبحان اللہ۔ ہاں۔ اساں کوشش کریندے نا نماز پڑھدے ہیں تاکہ جنت ملے۔ سوہݨے محبوب نے فرمایا کجھ لوکیں دی، اساں تاں کوشش کریندے ہیں نا بھئی جنت ساکوں ملے، تے اللہ سئیں دی بارگاہ جنت روز دعا منگدی، اللہ سئیاں چار جوان میکوں ݙے چا۔ واہ، کیا بات۔ اللہ سئیاں چار جوان میکوں ݙے چا۔ ہر بندہ جنت واسطے تاں کوشش کریندے، لیکن اللہ سئیں فرمائے جنت اللہ دی بارگاہ، سوہݨے محبوب فرمائے کوشش منگدی ہے دعا، اللہ سئیاں چار جوان ݙیویں چا۔ نبی سئیں فرمایا کیڑھے ݙساواں؟ کیا بات ہے۔ فرمایا ہک حضرت عمار بن یاسر۔ کیا بات ہے۔ ہک حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ، تریجھے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، چوتھے امیر المومنین حضرت علی المرتضیٰ شیر خدا۔ فرمایا اے عظیم شخصیات جنت وی استقبال واسطے مشتاق ہے کہ کݙاں علی آسی جنت وچ، کݙاں سلمان فارسی آسی جنت وچ۔ لہذا سڑیا نہ کر، ٹھریا کر نبی دے صحابہ دی شان سݨ کے۔ کوئی آہدا پئے جنت وچ استقبال پیا تھیندے، کہیں دے جنت توں ہی کھڑی منگدی ہے۔ اے تاں ساری نسبت ہے رسول خدا صلی اللہ علیہ وسلم دی۔ اساں اگر ابو بکر کوں ڄاݨدے ہیں تاں وی سوہݨے مصطفیٰ دے صدقے دے نال، اساں اگر حسین کوں سلام پیش کریندے ہیں تاں وی نبی پاک صاحب لولاک دے صدقے نال۔ ساݙے واسطے اصحاب معتبر ہن تاں وی حوالہ مصطفیٰ ہن، ساݙے واسطے آل معتبر ہن تاں وی حوالہ سوہݨا محمد مصطفیٰ دی ذات ہے۔ واہ، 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 واہ۔ ہاں، تے ڳالھ چلی کتھوں ہئی، اتھاؤں ٻولیندے ہیں تے پچھے مکیندے ہیں، ٹائم تھی ڳئے۔ ڳالھ کتھوں چلی ہئی کہ سال اچ ہک دفعہ حج فرض ہے۔ اتھاؤں چلی آسے نا۔